مرحبا مرحبا آمد رمضان ہے، مرحبا کھل اٹھے مرجھائے دل تازہ ہوا ایمان ہے، مرحبا تجھ پہ صدقے جاؤں رمضان تو عظیم و شان ہے، تجھ میں نازل حق تعالی نے کیا قرآن ہے، رمضان مرحبا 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 جلد آ رہا ہے ماہ رمضان مرحبا، رب کریم کا یہ احسان مرحبا، رمضان